لېكسىيىمىزنى داۋام. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، تۈنۈگۈن سىلەرگە ۋەدە بەرگەنتىم، زامانىمىزنىڭ گىتلېرى كىم ۋە زامانىمىزنىڭ مۇسسولىنى كىم؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 23-كۈنى بەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ خەۋەرنى تەرجىمە تەھرىر قىلغان كىشى جاڭ شا. ئىنگلىز تىلىدا نەشر قىلىنغان تەبىئىي ۋاقىت گېزىتى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى سابىق مىنىستىرى جوزېف بوسكونىڭ ماقالىسىنى ئېلان قىلدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى. 1930-يىللاردا گىتلېر بىلەن مۇسسولىنى كۆپ قېتىم ئۇچرىشىپ، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى دۇنيا تەرتىپىگە ئورتاق قارشى تۇرماقچى بولدى. ئىككى نەپەر مۇستەبىت قەسەم قىلىپ مۇنداق دېيىشتى: ناتسىستلار گېرمانىيەسى بىلەن فاشىست ئىتالىيە ئورتاق تەقدىرگە ئىگە. ياۋروپادا يېڭى تەرتىپ ئورنىتىش كېرەك. ياۋروپانىڭ تەقدىرى مۇشۇ ئوق مەركىزىنى دەۋر قىلىشى كېرەك. ئۇلار غەرب دۇنياسى جامائەت پىكرىدىن قورقمىدى، بەلكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى ئاخىرى قوزغاپ چىقتى. بۇ ئىككى فاشىست دۆلەت دەيدۇ. بۈگۈن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھازىرقى دۇنيادا تەھدىت خاراكتېرلىك رەھبەرلەردۇر. ئۇلار ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ شېرىكلىرى، ئىتتىپاقداشلىرىغا ئىككىنچى بىر خىل سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئېلان قىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياۋروپادا ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدى، ئۇرۇش قوزغىدى. ھەر كۈنى ئۇرۇش جىنايىتى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتىدۇ. ئاق-قارىنى ئايرىماي پۇقرالارنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئاھالىلەر، بالىلارغا جىسمانىي جازا بېرىۋاتىدۇ. باغلاۋاتىدۇ، گۆرۈگە ئېلىۋاتىدۇ. ئاھالىلەر ئولتۇراقلاشقان رايونلارنى بومباردىمان قىلىۋاتىدۇ. گاگا خەلقئارا سوت كوللېگىيەسى 3-ئاينىڭ 17-كۈنى ۋلادىمىر پۇتىننى قولغا ئېلىش بۇيرۇقى چۈشۈردى. شى جىنپىڭ رەھبەرلىكىدىكى جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى سىستېمىلىق ھالدا ئېزىۋاتىدۇ، نازارەت قىلىۋاتىدۇ. ئۇيغۇرلارنىڭ ئائىلىسىنى ۋەيرانە-ۋەيرانە ۋە دىنىي ئېتىقادىنى خانىۋەيران قىلىۋاتىدۇ. ئۇيغۇر مىللىتىنى يوقاتماقچى. ئۇيغۇر مىللىتىنىڭ مىللەتلىك سالاھىيىتىنىڭ ئىزنالىرىنى يوقاتماقچى بولۇۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى 2022-يىل 8-ئاينىڭ 31-كۈنى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا دوكلات ئېلان قىلىپ مۇنداق ھېسابلىدى: خورلاش، ئاياغ ئاستى قىلىش، شېرىكلىك، كەچۈرۈڭلار، ئاياغ ئاستى قىلىش، شەكىللىك ئىدىيەلەر، شەكىللىك ئەيىبلەشلەر، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار، شەكىللىك ئەيىبلەشلەرگە ئىشىنىشكە بولىدۇ. زورىۋاللىق ۋە جىنسىي پەرقلەر زورىۋاللىقى توغرىسىدىكى ئەيىبلەشلەرگە ئىشىنىشكە بولىدۇ. دوكلاتنىڭ ئاخىرقى خۇلاسىسى شۇ بولدىكى، ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت نۆۋەتتە شىنجاڭدا داۋاملىشىۋاتىدۇ. نۆۋەتتە مۇستەملىكە ئۇيغۇرىستاندا داۋاملىشىۋاتىدۇ. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقىنىڭ ئادىل تەكشۈرۈشىگە توسقۇنلۇق قىلغانلىقىنى تەنقىدلەپ، بەلكى ئۆزىنىڭ ئامېرىكا دۆلەت مەھكىمىسىنىڭ تەكشۈرۈش نەتىجىسىنى ئېلان قىلىپ، شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت داۋاملىشىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇسسولىنى بىلەن تارىختىكى گىتلېرگە ئوخشاش ئۆزىنىڭ كونتروللۇقى ئاستىدىكى خەلقلەرگە ۋەھشىيلىك بىلەن مۇئامىلە قىلىشتا بىر جاڭگالنىڭ شۇنداقلىرىدۇر. بىر قوپال بىر سۆز كېلەتتى، ئۇنى ئىشلەتمىدىم، ۋەتەنداش. بىر جاڭگالنىڭ ئادەملىرىدۇر.